تنگ نہ کیتا کرو یار اگے دوارا نیا بھی کرے بگا چھوا رہے کیوں سونا ہے اسرا رہن دا گاڑ ہی دیکھ وین بجا رہے ہیں کی اسرا رہن دا گاڑ ہے ہی بیکار پیسے جاگ ہیں پیسے جاگ ہیں اچھا اسرا رہن دا کتا دوار ایتھے عمران خان دا حق مر گئی عمران خان کی میں دوار دیتے ہوں دی ماں مر گئی ہن ووٹ کیا کرنا پاو دوار دیتے ہیں اسرا خان ہاں ایوب باقی چھوڑ چپ ہے تیرے کرو ٹھیک ہے ووٹ کیا کرنا پا اج میں کیش پکڑا ہے بال دا ہائے کیویں تاڑیاں کیویں مارن غریب میں پہلے اودی ملک اختر بریار دی گڈی چلنا او جڑا حضرت یار او تو موسوا کر دی گڈی چلنا او ڈرائیور ہے موسوا کر عمران خان لُٹی پے لوگوں کو نا اسے موت ہے کو ہوا عمران مل ویسی تے کو اوئے نہیں مل ویندا عمران خان غریب کو لُٹی پے ہاں نہیں ملدا ہاں میں مل ویسا کہ ملدا ہی نہیں پیا دے کو اس یار چھوڑ سب چھوڑ قسم دی لا ووٹ کے کرنے ووٹ کے کرنے آ بس کا